ڪونج، آئون جڏهن به گهر ۾ اچان ٿو تنهنجو ٻوٿ سجهيو پيو آ. ڏس ڪونج، گهر ۾ ائين ٻوٿ سجهائڻ وارا ماڻهو مون کي ڪونه وڻندا آهن. جڏهن به ڪنهن غريبين سان مسئلو ٿيندو آ ته ماڻهو ان جي مدد ڪندو آ. ڪنهن سان زيادتي ٿي آ؟ پهريون مون کي اهو ته ٻڌاء، ڪنهن سان زيادتي ٿي آ؟ توهه کي منهنجي مائٽن جو فڪر ڪينهي؟ ڇا ٿيو آ تنهنجي مائٽن کي؟ ڇا مون انهن جي مدد ڪڏهن به نه ڪئي آ؟ هاڻي ايڏو ٻارڙو به ڪينهي. اي خبر هوندي به اڻڄاڻ ٿو ٿين. ڪونج ڏس، تون هروڀرو ڳالهه کي ان طرف کڻي ٿي وڃين. تون اهو ٿي چوڻ چاهين نه ته آئون راڻو خان تنهنجي مائٽن جو تدارڪ ڪونه ٿو ڪيان. هي ٻيو نه ته آئون سچي ته چوان پئي. او چري ڪونج، چري ڪونج تون سمجهين ڇو نٿي؟ ها ڇو نٿي سمجهين؟ اي هائو راڻا هائو، آئون توهه کي به سمجهي ڇڏيو، ماڻهو رڳو مطلب جا هوندا آهن. او ڪونج، ڪونج هن راڻي خان کي ميڻا نه ڏي، ڇو ٿي ميڻا ڏي مون کي؟ هي راڻو خان هميشه ڳالهه جو گس ڏسندو آ. مون سڄي ڳالهه کي سمجهيو آ. ڏوهه ڀوري جو هرگز ناهي. جيڪڏهن ڏوهه آهي به نه تنهنجي مائٽن جو آ. اهي سڀ ڪوڙين ڳالهيون آهن، سڀ ڪوڙ آهي راڻا. ڪوڙي ڳالهه کي هي راڻو خان ڪوڙي ڳالهه کي هڪڙي منٽ ۾ سمجهي ويندو آهي، هڪڙي منٽ ۾. ٻي ڳالهه ته ڪونج ڏس تون پنهنجي مائٽن تي ڪک نه رک. اي راڻا اي مون کي خبر آهي، خبر آهي مون کي. جيتري خبر توکي آهي نه ڪونج ان کان وڌيڪ خبر آئون ٿو رکان. تنهنجي جيڪا ماسات آهي نه سرهي معمولي ڳالهه تان معمولي ڳالهه تان پنهنجو گهر ڇڏي هلي وئي. اي سرهي ماسات گهر سڏيو آهي ته ڪنهن ڏک کي نه نه. اي ائين پنڊ جا اجها ڇڏبا آهن ڪيا؟ اها رڳو عقل ۽ فهم فضيلت جي ڳالهه آهي. جيڪو ماڻهو انهن ڳالهين کان پري هوندو آهي، اهي اهڙا فيصلا ڪندو آهي. هم. ان جي اها معنيٰ آهي ته منهن جي ماسات بدفضيلتي آهي. ائين نه؟ چڱو هاڻي ڪاوڙ کي ڇڏ. مون ڪڏهن چيو ته تنهنجي ماسات بدفضيلتي آ؟ اٿ، ڪاوڙ ڇڏ، پاڻ به پاڻي پي آ، مون کي به پاڻي پيار ته ڪجهه ڪاوڙ گهٽجي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.